الشهادة المضبوطة. الحمد لله ابني راح شهيد، الحمد لله رب العالمين، يعني هي الشهادة أنا بعتز فيها. وقتا دورو 270 شهيد ماد شهيد كده حر الشهيد كي ترى كده معنا ممكن وقوتك وجيرودك. ونحن لأجل هالبلد بدنا نضل ندافع عن هالبلد، لأن حاليا نحن عايشين بأمان وسلام. هند خليل، رئاسة مشتركة لمجلس عوائل الشهداء، أخت الشهيد أحمد خليل، اسم الحركي دينو، صفتي بالمجلس رئاسة مشتركة لمجلس عوائل الشهداء. تم تأسيس مزار الشهداء في 2018، والذي دم استشهاد أول رفيق في مدينة الطبقة هو الشهيد دلوبان، والذي تم إعلانه وتشييعه ومراسمه في مزار الطبقة. الشهيد دلوبان الذي استشهد في حملة تحرير مدينة الطبقة والذي تم دفنه في مزار الشهداء الطبقة. نحن كعوائل الشهداء نقوم بمتابعة مسيرة الشهداء الذين قدموا أرواحهم وتضحياتهم وأرواحهم فداء لشعبه ووطنه وعرضه وأهله وجميع مكونات المجتمع المتواجد في كافة شمال وشرق سوريا. ونحن إلى يومنا هذا نقوم بإعطاء شهداء وبإعطاء أغلى ما يملكه الإنسان فداء لعرضه وماله وشعبه ومجتمعه. دايكوني دولا از مجلس مالبات شهيدا لجنة الحيمة ورفابري دايكي آيشتيمة وقت دايكي شهيدا وقت كاركرك شهيد شهيد تيم شهيد لك و اوجي سازيجي از کار دکم، يعني معنوي از سازی را دکم، معنوي از شهید لك را دکم. وقتا تن دورا 270 شهیدی مد شهید لك دایا حر الشهيد كي ترى كده معنوي كي وقوتك وجيرودك، بلكي مختو قال دويك ودنارن دويك بيش الله خود كوي قيزا خود كوي بزلغيتيا رودك، ام معنوي جوي دويك جوي عائله رودك، يا امجي بلكي بو 40 سال ادوي حركه دوما وكراي مجي شهيده اجارنا از تجار كز كذا خوش بيرنا که معنوي من بمعنوي از كذا خوش بير دكم و دويكنا دبينم. تسر شهید لك تقوى خود شاد كسر شهید لك پرتشتكي پیروزه تشتكي، لأنه الشهيد كاتنا بوي في قالي جيان بكن، بوي في قالوا بهافر جيان بكي بيترس بيد سلطوي بلو الناس سلطوي بالصحافة ما بشار هابي ما نكو قوة خود شاكرو، بلكي منكو في حكومات انتقال وطية أمجي دبين. Wek dayikê şehîda, wek malbatê şehîda ez wek nirîna min ez ê bila xwe baş bikê. Bila em wek hevdî jiyan bikin. Em ti cara parçekirina Sûriyê naxwazin wek malbata şehîda. Em parçekirina Sûriyê naxwazin. Em dayik bi hev re jiyan bikin. Li ku derê zarokê me hatibin şehîdkirin ser erdê me ye. Tûmî Sûrî erdê me ye, Şama me ye, Tebqayê me ye, Dêrê a me ye, Cezîr a me ye. Heta Mîmicê hir û çete tê de ne hew jî welatê me ye, bajarê me ye. Me bi xwîneyê ava kir, me temen da, belkî li ser teşrînê alemê giştika dî çiqa miqawime bû. Em û cebhe bûn yek. Me destê xwe kir destê hev û me teşrînê neda. Sedê teşrînê keda keda bavê şehîdo bûn. Bavê şehîdo tê de dixebitîn. Me wir ava kir, ava xwe jê dibirin. Kereba xwe li ber kerebê rûdiniştin. Carek di me seda xwe jî fitiland, me kerebe jî fitiland, me av jî fitiland. Milet miletê di reşiyê de mayî, di tariyê de mayî kirin roniyê. Bi keda şervano, bi keda YPJ û YPG û Qesedê û dayîka û êd wekê bavê teyar, êd birîndar ketine, êd şehîd ketine Xwedê rehma xwe lê ke. Ê birîndar belkî em heya naka jî çê nebîbin ez şîfayê ji wan re dixwazim, ez derbaziyê ji wan re dixwazim. Wek dayikek şehîd a ez sê derba çûm, ez carekê birîndar bûm. Piştî ez birîndar bûm ez carek di çûm. Ez bi manewî çûm, ez bê tirs çûm. Heger min got mila mirinek hebe mirinek wana bi şeref bê. Heger mirina bê şeref bila qet tune bê. Ez dibêm bi her derekê jî ez ê bêjim. Em ê bi vê zarok jiyan bikin, em bê keramet jiyan nakin. Û keramet jî erdê me ye. Keramet jiyana me ye, çanda me ye, bedena me ye. Însanek bê kerameta te tune ye, hew hew mirin e. Wek wexta ku însanek şehîd bikeve bo jiyan bibe, hew mirina serbilindî ye. أنا والد الشهيد يحيى شعيب الإعلامي أبو خولة الإعلامي وأنا بعتز بهالشهادة عرفت شلون؟ اللي الله سبحانه وتعالى نوله إياها ليستشهد بهالأرض لكن نحن من حلب بس النصيب جابنا لهون بعدين ابننا كان مسافر عرفت شلون؟ وبهالسفر هاد ما كان يجي لهالمنطقة ويعرف إنه نحن هون بالمنطقة هاي منطقة الطبقة لأجل الدواعش يعني الدواعش ما خلوا حدا من شر وهن اللي أخيتوه إيه لبسوا بعباية الدين وإن يمثلوا بالدين ولكن هن كانوا يخربوا الدين أو شلون؟ لما علم إني آخر يوم من الرفاق إني بدهم يدخلوا على الطبقة ويحرروا الرقة وهالمناطق هاي اجى كان هو بالجزائر عرفت شلون؟ واجى من هنيك وانضم معهم هو عنده مخ يعني بالنسبة للإعلام عنده مخ يعني كويس كثير يعني عنده فكر كبير كثير قام انضم للإعلام الحرب وبهالفترة هاي صار طبعا على يتنقل من جبهات مو جبهة واحدة ولا اثنين ولا ثلاثة عرفت شلون؟ جبهة من جبهة لجبهة لبين ما وصل على الرقة. اسمي خولة قاطوف، والدة الشهيد يحيى علي شعيب، اسمه الحركي أبو خولة الإعلامي. نحن من حلب مو من الطبقة، بس إلنا تقريبا 12 سنة ساكنين هون بالطبقة. يحيى كان مسافر وإجا من السفر عن ما تحررت السويدية، مو الطبقة، عن ما تحررت السويدية، بس هو كان مع تواصل مع طول مع الشباب إنه أنا بدي أجيب، بس إنه ها أنتوا بديتوا أنا جاي معكم. المهم إجا انضم معه لإعلامي، كإعلامي. صارت وين المعركة؟ بالرقة عند مشفى الأطفال. يوم صارت المعركة هون يحيى شايل بإيد الكاميرا وبإيد شايل البارودة. قالوا الرفاق متحاصرين وما في قبضات وما في كهرباء. شفتي أول الوضع كان كتير مزعج كتير، ما في شيء يتوصل لشيء. المهم راح هو وأربعة فكوا هالمحاصرين وإجا. يوم إجا على منطقته، عند مشفى الأطفال مطرح ما باركين، رفع إيده ولا طلع له داعش، كان ديرزه ونزله بالأرض. بس الرفاق كويسين معه ما خلوه، عملوا المستحيل لا جابوه مشان تنظيم داعش ما بياخده، عرفتوا شلون؟ جابوه والحمد لله. هي شهادة أنا بفتخر فيها فعلا، هي الشهادة المضبوطة. الحمد لله ابني راح شهيد. وهلأ أنا بركب مزار الشهداء، وأنا كمان عضو بأمهات السلام، ماشي كمان على طريق ابني. صحيح إنه مالي شايلة بارودة، بس ماشي مع أمهات السلام، بتعهد للشهداء كله إن شاء الله إنه نمشي على خطاهم. ونحن في مجلس عوائل الشهداء، مكملين مسيرة الشهداء، ومساعدة أهاليهم من كافة النواحي المطلوبة، منا، متابعة زياراتهم، متابعة أمورهم، متابعة، من الدرجة الأولى هم أبناء الشهداء، إن كانت من الناحية الثقافية، إن كانت من ناحية التدريس، وأيضا نقوم بمتابعة أمور زوجات الشهداء ومتابعة، بعض الأمور العلاجية والأمور، التي يقومونها بالحياة اليومية، ومتابعة كافة مشاكلهم واستماع إلى أمورهم وآرائهم. أجارك ضد بيجم، أدنجكي بلند وبحزني وبشوات باندكم، باندويكو دكم، جبر حياة باكر، جباكر حتى باشور، جباشور حتى رجلات، دربازي رجوات بي، دويك دستي خوب بکنیک، بلا تک هست، زاروکی مال هم بر هفدن نس کنن، ملا زاروکی من نتی کشتن، ام وقتا زاروکی ما ورن کشتن، بلکه دبی بترسن، بالعكس نترسه، بالعكس ام معنوي وام بقوات بن، وام حيفا وشيدنا راكن، ام بآشیتی راكن، نه عاشقی خوینه، ام دخوازن خوین بسکنه، ام مافنه، گل عرب و گل کرد و گل سریان و گل همه یزیدی گیب هفرا جیان بکن، گیب هفرا وک براتی بعیشن، بلا نه بحکم به کس، هر کس بالرنگ خوب چاند خو وره میدانه و نا وره ناس کرن. از دبیم اسپاس ورا و دنگی کی بان دکم، بان دایکا دکم، بان آره پیدا کن، در کون، در کون جیانا خواب خوازن، جیانک بمرن، جیانا روز به روز ام دمرن تشتکر و مراب شرف بمره تشتکر. ادبیم در کون ببی ام جیانک دخوازن و کبدی دخوازن، ام مرن نخوازن، شرب و سپید دن سر خو و بل ما شرب و سپید دای سر خو، ام دایی که شهیدانه، خوش که شهیدانه، برای شهیدانه، دست ما دست هفدا، ام پرس ناکن تعرب لیت کرده، ام دبیت مالبت و شهیدایه. استشهد فدى الوطن، فدى الحرية، لحقق للناس آخيو حريتهم وإنه يعيشوا بأمان وسلام. عرفت شلون؟ وراح راح عند مشفى الأطفال محل المحاصرين. بعد ما فكوا الحصار عن الرفاق برجعتهم، عرفت شلون؟ كانوا الدواعش قناصات الدواعش على الأبنية ضربوه، ولكن الرفاق ما هان عليهم كمان. هني أخيار رفقاتهم استشهدوا هني كمان قاوموهم لبين ما أخلوا المصابين والقتلى من ساحة المعركة. ونحن اليوم بنعتز ونفتخر ها بهالشيء هذا، لأن ابننا اليوم شهيد. شهيد شو؟ شهيد عن اللي يدافع عن أرضه وعرضه ووطنه وعن الحرية، مشان يسوي للناس حرية وديمقراطية، عرفت شلون؟ ونحن الحمد لله رب العالمين إن الفخر بهالأمر هذا. وبدوري كرئاسة مشتركة لمجلس عوائل الشهداء نتعهد بالسير على خطى الشهداء وبسيرة الشهداء والرفاق المتواجدين الآن على الجبهات بمتابعة مسيرتهم النضالية حتى تحقيق النصر الأكيد. نحن بفضل هالشهداء باركين، بفضل هالشهداء انه ما عم نتحرك براحتنا، نروح براحتنا، نجي براحتنا، الحمد لله، ونتعهد لهم ان شاء الله نمشي على خطاهم. دي سباك نوفي دويك دويك شهيدا وای دويك بيكوتي عربة با بيكوتي عربة ما دست خو کری دست هف ام لسر جلک و سر بلکی که ما پی خو دوی پی هف ده لانو زارو که ما به هف را جیان کرن به هف را کتر چپر و شر به هف را شهید بین و پش مجی شهید لکه ای به هف را براتی کرن و به هف را شهید کتن خندک که در شر کرنه خندک که هم بر دشمن سکنینه بوی دشمن نته نامه بوی عرضه خواب پارزن بوی جیانک جیانک بترس جیانک وک هفدی جیانک ببراتی عرب و کرد سریان و ارمن ارمن و آشور ارمان و ایزیدی به هف را ام جیان بکن ام دبین به شهید لکرا رحمل شهیدا به رحمل و به بلا چعوه و وکری نچون بلا باش رازنده تربا خدا ام دایک ما دست خو کرنه دست هفده بنرن لما وی خوشکا شهیده و دایکا شهیده و باوه شهیده و دایکا شهیده دست ما یک گوتنا ما یک شعار ما یک حتی سوریک آزاد وک هفدی براتی تنبه امجی تنانه یا مرنك بالشرف یا ماندنك بالشرف جن جيان آزادي جن جيان آزادي. نحن وعدنا للشهداء مو بس لابننا لكل الشهداء، لأن الشهداء هذول هن أولادنا، عرفت شلون؟ نحن نوعدهم أني نمشي على طريقتهم اللي هن مشوا فيها، لأن نحن ما بنفرق ما بين كردي وعربي وأرمني مسيحي، يعني ما عندنا تفرقة ولا عنصرية لها الطوائف. وفعلا نحن ليش سمي بأخوة الشعوب؟ لأجل التفرقة والعنصرية. ما بنحب هالشيء هذا، لأن ما كنا نعرف إيش الطوائف، كلنا كنا عايشين أخوة، نحن كلياتنا أخوة بهالبلد، ونحن لأجل هالبلد بدنا نضل ندافع عن هالبلد، لأن حاليا نحن عايشين بأمان وسلام بهالبلد، ونحن ما راح نعيف هالبلد ولا نعيف شهداء ورانا. يعني التراب يلثم الطيب السكين يلثم الطيب السكين. كللوه بالورود واعزفوا لحن الشهيد، ليس عنا بالبعيد من حنايانا قريب، من حنايانا قريب. قد مضى نحو السماء كشعاع.